حیاتان و دلاور ءِ گڈی جنگ ءِ رندگیری۔ پیسر ءَ ما داں ادا رستیں کہ حیاتان چہ وتی تپنگ ءَ دلاور ءَ را سئے دانگ تیر جتگ کہ دوئیں تیر آئی ءِ لاپ ءَ لگتگ انت و سومی تیر آئی ءِ دست ءَ را چہ بن ءَ گوتکگ۔ رندا حیاتان ءِ تپنگ ءِ تیر کوٹتگ انت۔ آئی ءَ وتی دست ءِ تپنگ دور داتگ و وتی وتاس بزاں پسٹول ءِ بوجگ ءَ بوتگ کہ چہ پشت ءَ محمد شرپ دور کتگ و آئی ءَ را گپتگ و گوں آئی ءِ گرگ ءَ دوئیں سر و مود بوتگ انت۔ گڑا حیاتان ءَ آئرا دور داتگ و گوں کپگ ءِ شرط ءَ محمد شرپ آئی ءِ لونجانیں وتاس گوں کاو ءَ گپتگ و مان برتگ۔ جان محمد ہم چہ پدی نیمگ ءَ آتکگ، حیاتان ءَ را گپتگ و محمد شرپ حیاتان ءِ سواس گپتگ و دوئیناں آئی ءَ را ڈگار ءَ جتگ۔ گڑا محمد شرف گوں جان محمد ءَ گوشتگ کہ کارچے بجنی کہ ما دوئیناں نہ کشیت۔ ہمدا حیاتان درائینتگ کہ منا کارچ مجنیت، منا تیر بجنیت۔ گوں ہمے گپاں جان محمد ءَ کارچ ءِ سرا آئی ءَ را ہلار کتگ۔ چہ آئی ءِ کشگ ءَ پد محمد شرپ درک زرتگ و دیم پہ بازار ءَ درا ولی محمد علی ءِ لوگ ءَ شتگ۔ گوں آئی ءَ گوشتگی کہ ما حیاتان کشتگ، بلے آئی ءَ چہ مارا دلاور ہم گوں وت برتگ۔ تو مارا ہشترے بدئے کہ ما ایشانی لاشا بل تحصیل ءَ بران و سر کناں۔ اے دمان ءَ ٹالوی ءِ احمد ہم نندوک بوتگ کہ درا ولد محمد علی ءِ کافر ءِ درپکش آورتگ انت۔ اے ہمے احمد ات کہ چاہ ءِ سرا وت و دلاور کانوان بوتگ۔ گڑا احمد ءَ وتی اشتر داتگ و آہان لچانی توکا مان کتگ و آتکگ انت۔ ہمیشانی جونش لڈتگ و من بل ءِ نگورا برتگ۔ اے گپ ءَ حاجی یار محمد ولد شہمراد و امام بخش، اے گپ ءَ حاجی یار محمد ولد شہمراد و امام بخش ڈنگر کہ اے دوئیناں بحرین ءِ پولیس ءِ ڈپارٹمنٹ ءِ جیل ءَ جیل بوتگ انت۔ اے گپانش جتگ انت کہ گوشتگش کہ ہما وہدی کہ حیاتان بحرین ءِ جیل بوتگ، چہ حیاتان ءِ دپش اشکتگ انت و کہ ما اداں پر شما گوشتن۔ سلامت و جاندراہ باتت۔